Salam alaikum, Mazoul. Donc, je vous souhaite tout d'abord mes meilleurs voeux de santé surtout. Inch'Allah, bladna tatharrar m'had l'isaba hadi li ray khanqat l'blad, li khanqat l'blad. Bref, donc, j'habite nous lirkom برك deux vidéos باش تقارنوا ما بين الجزائر وليبيا. علاه؟ باسكو كاينين بزاف الشياطين تاع النظام، خاصة certains journalistes, les caniches تاع النظام، les chiens de garde تاعهم. اللي يكذبوا على الشعب في التلفازة إلى آخره في الجرائد ويقولوا لهم الجزائريين باللي ليبيا خلاص راحت من نهار راح قدافي تقسمت ليبيا وراهي شاعله فيها النار وتقسمت ولات شغل الصومال يعني غير الكذب غير الكذب يعني مالغري كاين دركا الانترنت ويتفضحوا يعني حتى ولا واحد يقول كذبه دركا سامينو تابخي يجي واحد يفضحوا اون بوبليك اي تو هكذاك مازالهم في عوايدهم تاع زمان يعني ما حبوش يعني يفول با ادميتر باللي العالم تبدل بريف دوك نوري لكم هاد الفيديو تشوفوه يعني البيدجي تاع الميزانيه تاع الجزائر كامل رايحه في السلاح يعني حنايا مزباله تاع العالم الغربي خاصه يعني منا يتبراو زعما حقا زعما يقطعوا في الغرب والغرب والامريكان والوطن حق حق حبوا يديروا لنا الكومبلو الوغ كو هما راهم يد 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 مع يد لوطن صديق اي سون مان دان لا مان كيف كيف مع لي بيي دو لوطن ولات مزباله تاع العالم الغربي الجزائر شوفوا يعني اخترعوا دي زيستوار دورمير دو بو كيما تاع تيغن تورين افيك لا كومبليسيتي دي ابرانتي سورسيي تاع الغرب تاع اللي عندهم مصالح في السود كيما البترول اليورانيوم الى اخره يديروا هذاك دي سيناريو حقا حقا جوست باش ياكلوا مع بعض يعني باش يوكلوهم بور جوستيفي لاشا دي دو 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 لارمومون باش ميزانيه كان بغات تروح في السلاح دونك شوفوا الفيديو هذه تقارب العشرين مليار دولار شغل ولينا لا بيرماني دونك اون كري دو لانسيكوريتي كيما دارو بتيغن تورين بور بور كونترولي توت لا سوسيتي بور لا ميليتاريزي اوترانس Voilà, c'est la priorité du régime militaire, c'est l'armement. On بعد كي نوض الشعب لي زارم هادو كي ils vont les diriger contre الشعب. Bon, خليكم بعدا روحوا شوفوا الفيديو راكم شفتوا لو تيتغ تاعها دوك نوري لكم واحد الفيديو وتقارنوا ما بين ليبيا والجزائر هاهي. دوك شوفوا علي زيدان وين راح؟ راح لتركيا، شوفوا كيس كي لي بارتي فيزيتي. هاوليك باسكو تركيا تصنع السلاح تاعها دونك ريغاردي سكي لي تالي فيزيتي سيغتينمون يفو سانسبيري دو لا تركي بوركوا با فابريكي لي زارم في ليبيا باش يديرو التصنع و فوالا هادي هي ليبيا اللي خرطوا عليكم يقول لكم هي ولات لا صومالي ليبيا خلاص راهم داروا القطار في كما يقولوا في لي غاي وراهم في الطريق طريق النمو ان شاء الله ينجحوا Voilà, Kadhafi, il a tribalisé la Libye. Les tribus contre tribus. C'est moi qui ai dit au Gardaïa.
La police est harcho fi'a, zod fi'a. Il a tribalisé son pays. Il a même pas, ma'andhomch même pas les institutions, ma'andhomch même pas l'institution militaire. La Libye sont en train de commencer de zéro. Sont en train de tout reconstruire. Tout ce qui n'a pas été construit par Kadhafi, la tribalisation de son pays, où il qu'tel les opposants, il dakhlhom les habs, il les torture, ou il qu'telhom, il y'adamhom, en plein Ramadan. Voilà, ils sont en train de se reconstruire, ils bdaou m'sifr. Voilà, ram blaqal blaqal, chofou, voilà, qarnou. Ma bin hna, li chhal 50 sna, ou hna m'a hadd at-tourma hadi, ou chofou li bien kifash, comment ils commencent, pas à pas. Voilà, donc خليكم تشوفوا هذه الفيديو وشوفوا دايرين حتى معرض غير كيما داروا وقتاش لو 2 جانفي 2014 معرض الليبي الثاني لثمار الزيتون وزيته. Voilà, الأسواق الخارجية يفيز une concurrence, يديرون un label. C'est ce qui devrait normalement, ce qui devait être fait en Algérie, hein, créer un label. On n'a jamais fait ça. Voilà, donc nous allons voir la vidéo que je vous suggère de voir. Ouais, cette vidéo, je vous suggère de la voir. شوفوا يعني واش يحكي اوكي ان في مومون لا تركي راهم حابين يسابوتيوها لي ايتازوني اسرائيل اي تو سا اي سون كونتر لا تركي علاش باسكو اردوغان الا با فولي ريكونيتر ك زعما لو حماس باللي كسي تا موفمون تيرورست باسكو لو كان يريكوني باللي كسي الحماس تا موفمون تيرورست انديريكتومون سي كوم سي تراو يعاير في روحو سادير هما يسميو تو سكي اسلامي تسمى تيغوريست يعني حماس اللي وهما اسرائيل مع من هما يحبوا شكون يحبوا عباس ودحلان يحبوا العملاء تاعهم الفتح فهمتوا دونك شوفوا هنايا هدايا يعني يحكي هدايا سي ان اجون تاع لا سي اي سونت ان ترين دو فينانسي واحد التركي راهو في لي ايتازوني راح تما ان طونك ريفوجي بوليتيك جو بونس اسمه غولين ورامي يلعبوا له برجليه اللي بسمو الاردوغان يحبوا يطيحوه ويطيحوا الموفمون الاسلامي لوبيديونس اسلامي نوريكم برك شويه نشوفوا لا فيديو هاوليك غولان هذا هو كي فا كي ان ترين دو اي ايت اسوسي افيك لا سي ا باش ينقلبوا على اردوغان اي سونت ان ترين ديسيي دو تو فير ما عجبهمش الحال يعني موفمون اسلامي كيفاش الى في دو لا تركي اون بويسونس كيفاش فوالا ساتير سي سا لي ديرانج ان فيت فوالا يدول سابوتي سي بور سا كي ا يو دي ايفينمون ديرنيرمون ان تركي. Erdogan, il n'a pas attendu à ce que ce soit le parquet d'Italie ou le Canada pour dénoncer le Serraqin. Il y a eu deux ministres qui ont démissionné dernièrement. Je ne sais pas où la Côte d'Ivoire ou l'actualité.
Donc, je vous invite à suivre un peu l'actualité, voir ce qui se passe. هاوليك داعية إسلامي فر من تركيا بسبب ادعاءات بتأمره من أجل الإطاحة بالحكومة العلمانية. Ça fait longtemps à l'époque qu'il a été. وانتهى جولا إلى وانتهي جولا إلى بنسلفانيا حيث يشرف الآن على مؤسسات ضخمة تسمى حركة جولا. Il est financé par les Américains, la CIA. Donc, il s'est amené aux musulmans, d'autres musulmans. Il y a une Oumala, bien sûr. C'est un peu qui m'a dit le Khomeini. Khomeini, ils l'ont protégé en France, un peu partout et tout. Bat qui déroule la révolution et tout ça. Ils ont aidé Khomeini, mais ils ont dit le Hokum Fev, Iran. Voilà. Et ils nous disent soi-disant que les Amas, l'Iran ou Hezbollah, c'est dire le Mokawama ou les Amas, ils aiment les Palestiniens. C'est tout le monde. Parce que le Kwanja, ils aiment les Palestiniens ou ils aiment les Syriens. Quelque chose qui ne va pas là, quelque chose d'anormal. هاوليك نايت على سيا يهدر على جولان Donc, tous les services secrets faits France, partout, américains, ils font des imams, qui chez le Rome, ils fabriquent des apprentis sorciers, des idiots avec eux, ils les financent, ils les fabriquent et tout ça pour chercher à la communauté, à l'islamien, pour chercher des gouvernements, voilà. Wassalam.